السلام عليڪم تان صبح ايس ٽي وي نيوز سان آهيان ولي محمد جاڙو نظر وجهون ٿا قاضي احمد کان سائل لاکو ڇن رپورٽ تي. ناظرين پريس ڪلب نواب ولي محمد جو صدر سينيئر صحافي بهاول لاکو دل جي تڪليف سبب وفات ڪري ويو. پريس ڪلب نواب ولي محمد جو صدر سينيئر صحافي بهاول لاکو ڪنڊيارو شهر ۾ مائٽن جي دعوت تي دل ۾ تڪليف ٿيڻ سبب کيس ايمرجنسي ۾ ڪنڊيارو سول اسپتال منتقل ڪيو ويو جتي دل جو دورو پيو ڊاڪٽرن سندس دل بيهڻ جي تصديق ڪئي. بهاول لاکو نواب ولي محمد جو بهادر ۽ ارڏو صحافي هو. هن 25 سال صحافت کي ارپيا. نواب ولي محمد پريس ڪلب جو صدر ۽ باني پڻ هو. بهاول لاکو سدائين صحافت ۾ مزاحمتي ڪردار ادا ڪيو. صحافت دوران مٿس ڪوڙا ڪيس داخل پڻ ٿيا. مختلف اخبارن، ٽي وي چينلن تي ڪم ڪيو. سندس بي وقتائي تي وڇوڙي تي تعلقي قاضي احمد جي سمورن پريس ڪلبن پاران ست ڏينهن سوڳ جو اعلان ڪيو ويو آهي. پوينئرن ۾ چار پٽ، هڪ نياڻي جو اولاد اٿس.